رٻڙ ڪنديون، رٻڙ ڪنديون، رٻڙ ڪنديون. ڇا ٿيو؟ اي ڪي تون اٿ ستو پيو، مين فون ڪري منگائي نه وڙي ستو پيو تون اٿ. ڪوڪڙا تو ته منهنجي ننڊ ئي ڦٽائي ڇڏي، سڄي نشن جي ستياناس ڪري ڇڏي. يار هڪڙو ته ڀنگ جو پيالو هتي پي اچي ستو ۽ ننڊ جي مصيبت مس آئي هئي تو مت هاڻي ڪارو منهن ڪري ڇڏيو. اي ڪي اتي ڪتي ڀنگ تي پي ٿي جيڪو تنهن کان مين دوست رو يادگيرو ڪون ٿو رهي. يار مونکان ظلم لڳو پيو آهي، ايتري ڏوسي ٻيڻ ئي ڪو ٿي ڏي، اها مين موڪلي آن تي ڪي جا منهنجي آئي پئي امان آئي پئي جا گوار پٽي آ، مين ڀنگرا نشا اهڙا ته هي سرتي ڇڏائي گئي آ، سمهي رهيو آ اپڻو ڪي ٿو ڪري، تون ٻڌا ٻيجو خوش بيٺو آهين تيار. يار اي ڪي تون ته تنهنجي ڏوسي تي داٻو ڪو ٿو رکين، هون ته داٻو رکان ٿو. اي بابا اڄ کان پوء منهنجو داٻو ۽ مائي جي مٿي اهڙو ڪم ڪندوسان مائي سان پوري زندگي. اڙي ڦڪرا تون ڪيڏانهن ڀڳو وڃين هيڏانهن هليا يار هي ته ظلم ڊيلي مونسان آهي هيڏانهن هليا هيڏانهن. يار اپان کان هي ڪم ڪو ٿئي اپان ته اهڙي سنگت کان توبه ڪريو هون چئون ٿو تنهنجي کيت تي ڪو آئون. ڪڏهن موڪليو تو امار آيائين ڀاڄي وڍيا تون اٿ ڏوسيان تي داٻو رکڻ وڏ مڇان نا وٽ ٻڏي ٿي نه ڀاڄي وڍڻ موڪليو ته مين ڀاڄي ليا کيتر مان جا امان آئين ساڳ رڌڻ. رن تنهن ته منا خوار ڪري ڇڏيو مانجو دوست آيو تو دبئي کان اها ري سامهون تنهن منا لت هڻي توکي ڪجهه ٿئي ٿو نه منهنجي بيعزتي پئي ڪرين پاڙي ۾ مانجي بيعزتي گهر ۾ مانجي بيعزتي کيت تي به مانجي بيعزتي مين کان ڪئين ڪو ٿو ٿئي نڪو ڀاڄي نڪو ڪجهه ايس اهڙي سسي واندي مينجي آيا ئي ڪونهي. تان جا وڏا دوست دبئي مان آيا ۽ چنڊ هٿ نه ڀاڄي ڏيڻ موڪليو پيئي ڀنگرو پيالو نت تون سٺو.